اڃا نه آيا آهن، بک لڳي آ، ڪا سار سنڀال ئي نٿا هلن. مان يار هاڻي وڏي ڳالهه آ. هاڻي هڪڙو آيو آ. ويڙهي هتي ويهه. پر ويهه نه تون ۽ سار سنڀال يا پيٽ جي پوڄا ڪرڻي آ مونکي ڇو؟ ڪولهي صاحب گهڻا ختما ڪڍيو؟ ختما؟ ها. ٽي. گهڻا؟ ٽي. گهڻا؟ ٽي. اڇا ٽي ختما؟ ها. اڄ تسبيح ۾ هٿ وڌو اٿئي مولوي صاحب، هونء ته ڪڏهن توهان کي مان تسبيح يا قرآن شريف پڙهندي ڪونه ڏٺو آهي. ڇا مان توسان تنهنجي سامهون پڙهندو آهيان؟ اسان ڏيکاء ڪندا آهيون مولوي صاحب. مان رات جو پڙهندو آهيان دير سان اهو ويهي ۽ مان اسد الله کوڙو ڪو ائين آهيان. رات جو ويهي هڪ ٻي بجي پوء پڙهندو آهيان. رات جو ٽي پڙهي آيو هوم هينئر رڳو تسبيح ٿو پڙهان انهي ڪري. مان ڪو حرام کائيندم ڇا؟ حرام کائيندا اهو منهنجو مطلب حرام نه اسان کائيندا ئي نه آهيون. هل ڀلا ٻڌاء چانهه پيئندي يا بوتل پيئندي؟ هن ڳالهه ته ٻڌ. چانهه پيئان نه توکي بوتل پياريان. چانهه جا بوتل ها؟ مانيء جي پليٽون توهان جون ڌوتل ڪونهن ڇا ڀلا؟ ها؟ هيڏي ساري چانهه توکي بوتل ٿو پياريان. توکي ماني.